اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین اما بعد۔ ناظرین محترم، سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اولاً خدای متعال فیقبلا یہاں سر بچک لاگ لاگ شکر بیت کی خدا سدی جلسہ پینو گیاں حاضر بیت پی توفیق و نصیب شازد بس۔ ناظرین کو نینتال ارتقفیوت کی دی مسائل شریع بارانوک سوالات و جواباتی برنامہ پو جاری وساریوت دیرین سان انتد اللہ چند سوالات کھیک کھرے انتد انوک ثابت چھاسوں سے ودی سوالاتی جوابات کنتاں مت پہ فریض بیان بات پہ فریض یارانگی درمیان انوک استاد محترم حجت الاسلام والمسلمین غلام حسین قاری فیقپو غاتی درمیان انوک یانگ ثبوت چھاسوں سے اولا نگس آغای فیقپلا سلام عرض بیت سلام علیکم ورحمۃ اللہ۔ علیکم السلام ورحمۃ اللہ۔ دلا جب کا یاران لا تشکر عرض بیت جو غاتی سنگی تھلنا کی یارس یاری زحمات کن کھرے دیجات سا پینو گیران یاران حاضر چھاسوں گا۔ آغای محترم غاتی سوالات پو دی ماہ مبارک رمضانی قضی سلسلہ ہوتا جو یک سوال پو پہلا سوال پو دیوگ دو جو کہ گاہ شخص کس ماہ مبارکی رمضانی روزے قضا خودوگتاں ادی روزہ پو چک پیوت پہ فریس کوئی کا چی حکم پیوت دیکھا غاتی ناظرین کو بیان بچا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناسا ناظرین محترم سلام عرض بیت دیکھا نا یرس بس پیوت پی سوال جواب پدوین ماہ مبارک رمضانی قضا دکسیوت قضا چک پنیانتا یامد ظہر بسا دن لا قضا چک پنیانچین یعنی دران ظہر مچھایوت دی دن لا روزی قضا چک پنیانچا لیکن ظہر ارگیبنا قضا چک پنیانچسمین اگر قضا کا تو ظہر ارگیبنا چکنا رکنا کفارہ فوق چسین۔ کسبہ شیخ اے سوال پو دیو جو کی گاہ شخص شگیس ماہ مبارک رمضان کو مریض ہو جو کھوئی دے مریض پو چند سال لس تاری لس کھوئی کا ٹھیک مسونگ دیلا چپی کا مدت چیک ارگیبنا کھوئی مریض پو ٹھیک سو جو دیکھا نا ٹھیک سو سے لجب پہ کا کھوئی دے گزشتہ ماہ مبارک رمضان کھوئی ارگال ستا کھوئی روزے حکم پچیوت غاتی ناظرین کو اللہ بیان ملزت۔ یا دیس سوالی جواب پدیو این درے میگیوت مریضیوت لوگ ہچک ہو مریض لس شانا روزہ دک پمیان قضا دک پمیان دیر یا اپنا آخر لا ٹھیک سو دینو کسل مولد دے آخر لا ٹھیک سو دے و دے آخری رمضان قضا پدک پرگوشین بس ٹھیک سو دینا آخری رمضان قضا پدک پرگوشسین اما دی دن لا رمضان قضا کن ینگ کوئی فرض دک پو ضروری من فقط ہر روزیر یا بھی ہر روز 750 گرام مت چربار گوشسین۔ بخشش بخشیخ اے سوال پو دیو جو کی گاہ شخص عمدن مینگنا ماہ مبارکی رمضانی روزہ خود پمت جو کوئی حکم پوچھیوت غاتی ناظرین کو اللہ بیان ملبزت۔ بخشش اگر گا سوچی روزہ مینگنا مدکس چنگ عذر مید پا کو روزہ چکس مدکس کوئی حکم پو اولا نا کوئی کا قضا فوق چسین یعنی دی روزہ قضا پو دک پیوت پو واجبین ونگی سے رسی کوئی کا کفاران فوق چسین کفارہ چین ہر روزہ ہر روزی اور یا بھی 2 مہینہ روزہ تھوتے دک پر گوشسین یا 60 مسکین لا طعام تامر گوشسین زن تامر گوشسین دیولا کفارہ زر زر بات۔ باشیخ کی اے سوال پو دیو تاں کی گاہ شخص اتیک ماہ مبارکی رمضانی روزہ مدک پیوتاں جو مدک پا دے قضا مدک پا کھو دنیا تھی ارگالت آیا ادے ماہ مبارک رمضان روزے قضا پو کھی چھو بچے کا واجب چھتا یا من گتی نظرین کل بیان ملبزت۔ بخشش اگر گاس اتیک رگل روزہ مدوس قضا مدک پا ارگل نرگنا چھو بچے کا کھوئی روزہ کنی قضا دک پیوت پو ضروری و واجبین اما آیت اللہ سیستانی فیقس کسل مولد یان لشین خواہ بانیانچین اتی روزی قضا میدوک چا ہر روزیر یا بھی 750 گرام مد تنگنان دیا قضا بس پنا چوزین قضا دک پا ضروری من اما رمضانی روزہ یا قضا من مگاہ اتے کا فرض بوز نظر بسے اگر روزہ کا تو یود نرگنا دے روزی قضا دک پی ضرورت میت۔ بخشش باشخص جو اے سوال پو دیو تاں کی گاہ شخص ماہ مبارک رمضانی روزہ دک سیوتاں جو کس عمدن چختک دیو کوس شخص یا کوس استمناء بات نعوذ باللہ یا کوس جماع بس دیون کوس کئی مرتبہ تکرار بس جو
آیا دی تکرار بس بچے کا کوئی کفارے حکم پوچھیو غتی ناظرین کو اللہ بیان مول وزت بخشش دن پاسی سوال پیا بیان بس اگر گا سوچیس ماہ مبارک رمضان روزہ پو عمدن شغنا کفارہ فوق چنزرے اما در ایسی سوال پو دیوت اگر گا سوچیس دی روزہ چاق پیلا سن سرپا کھچیگ ملہ کیوں گئے فرض بوس جمعہ سرپنی سم ملہ کیوں یا استمنا نعوذ باللہ سرپا کھچیگ یا زن زو سرپا کھچیگ چھوٹوں سرپا کھچیگ چھانا کھوئی کا ہر تعداد ریا بھی کفاران تقرار چھچین یامین آیت اللہ علی سیستانی نظر نہ مطابق کسل مولد کفارہ تقرار چھچمین یعنی چام چک دی باطل بے چیزات کن تقرار بناسن کفارہ چچک میں نے فوق چسمین زرے کسل مولد بخشش باشاق کا آخری سوال پر دیو تنگ جو دی جلسہ پی کہ اگر گا شخص کھو روزہ دو تو سمجھو کھو دی آزان صبح بز پہلا کھوئی خلفہ پو کھو شال برگوشینا یامین دے حکم پو غتی ناظرین کو اللہ بیان مول وزت بخشش دی مسئلہ کہ آیا آزان صبح سامدون لکھا شلبو واجب من بذات خود واجب من لیکن معمولاً غتیس کھاچے شلین یا صبرو شنگتاں دو دی فرض کہ اگر نیوما غتیس سوئی بارونی آزوک زن کا تلوسیودنا دو حلق و ٹوٹین اچھت سم سے لہٰذا اگر چچی دیو چھے جکسموں کا تمید نرگنا شل بیوت پو کھا شلبو یا مسواک تاں چسپو سٹوت تاں چسپو یا صبرو شنگتاں ضرورت بید ہاں اگر گا سوچے دیو متاں کا تو دگ نرگنا ٹوٹین اچھے خطر یودنا کواچی بسیاں دی کھا شلبا ضروری چھچسیں بخشش باشاق یہاں سرپنچ یار اللہ غچسنی تھلنا یار اللہ تشکر عرض بجو چھار ناظرین کون دینی سی دی جلسہ پیانو دیزو سوالات کھائی گیت پین انشاءاللہ یومت پی جلسات کنانو ینگ سوالات شریف مسائل بیانو سوالات کھائی کھرے انجو دنیانو حاضر چھت انشاءاللہ خدای کنا دعا چلت کی خدای بار اللہ غچان دی سوالات کن تری سے جوابات کن یعنی دی کا عمل بر پی توفیق و نصیب شدبو ناظرین کن انتعالی گزارش ان کی اگر انتی چی سوالات کا تیود نکتو کمنٹ باکس انو درس بچا والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.